فرمائنیتے، موتا چہ رند کامیابی کئی واسطے ہیں؟ کجام مردم آرا ابدی راحت رسی، ابدی آرام رسی، ابدی خوشی نصیب بی، کجام مردمانا؟ فرمائنی، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز۔ فرمائنی، ہر مردمے کہ جہنم آسا چہ دور دارگ بی، دوزخا چہ بچت، جہنم روگا چہ بچت، اور جنت توکا آئی را داخلہ نصیب بی، فرمائنی تے ہمیں مردم کامیابی۔ اشی زندگی کامیابی زندگی ہے کہ جہنما چہ بچے تو جنت داخلہ بی۔ باقی پشکپ دنیا اور دنیا کامیابی، وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ فرمائنی تے کہ دنیا چی ہے؟ دنیا حقیقت اگر تو بزانے تو دنیا اور دنیا کامیابی ہچ نہیں۔ یہ صرف دنیا فائدہ اور دنیا نعمت اور دنیا آسودگی اور راحت، یہ ہمیں بسمت کہ یک دھوکہ سامان ہے۔ ہنچو کہ گندے پلاسٹک ذریعہ چہ خوبصورتیں درچک اڈ کنا، پل اڈ کنا، ترا گندگا اصلی معلوم بے، لیکن آ اصلی نہ، نقلی اندر۔ خوبصورتیں گلاب پل ترا گندگ کہتے، لیکن آئی توکا خوشبو نیست۔ تو دنیا اور دنیا بہار درو نقلی، دنیا خوشی بھی درو نقلی، اصلی خوشی نے۔ اور اگر تو بتر شوہاز بکنے، ہما مردمان کہ تو سمجھے کہ اے خوشحالی زندگی بسر کنگایا، لیکن نزدیکا چہ برو آیانا بچار، آیانی آپ بھی سرد نیا، آ بھی تکلیف توکا۔ دنیا توکا اور تو خوشی بلوٹے، ناممکن۔ سور چاندیانی توکا تو لیب بکنے، لیکن خوشی دگی چیزے نامے، راحت دگی چیزے نامے، سکون دگی چیزے نامے۔ اور آ تر ادا نرسی۔ اصل خوشی، اصل راحت، اصل سکون کہ اودا غم مبی، اودا فکر مبی، اودا پریشانی مبی، اودا بیماری تی چکا میایت، آ گڑا جنت توکا، دنیا نہیں۔ دنیا تپانی لوگیں، دنیا کہ استی بیماریانی لوگیں، دنیا فکرانی لوگیں۔ ہرچند یک مردمے مستر بی بی، آئی فکر ہم گیشتر بیان۔ گڑا اے کامیابی زندگی نہیں، عزیزان محترم۔ اے راحت مرسی مردماں، مردم کجا کامیاب ہے؟ عزیز محترم، نی آ کامیابی چتو حاصل کنگ بی آخرت ہے؟ اور پدا درستاں چی مسترین چیز اشے کہ اگر برو تو سجیں زندگی ء محنت کو، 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 مشکل سرا ما آخری عمرہ وتیگا چار پیسہ تو جمع کو، شت یک بنگلہ بنائے۔ نی تی مزنیں دل توکا تمنا ہے کہ نی بنگلہ منی فلاں تاریخ ء تیار بی اور من رواں آئی افتتاح کناں۔ باز انچیں مردم بیتگاں کہ بنگلہ تیار بیتا اور آئی وتی لوگ قبر بیتا۔ بنگلہ توکا نندگ بھی نصیب نہ بیتا۔ اے دنیا ء زندگی ہمیش انت۔ درو یلہ دیگی روگی انت، جاگہ یل دیگی انت، باغات یل دیگی انت، دکان یل دیگی انت، جن چک بھی یل دیگی انت، تنہا روگی انت۔